الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، ما بعد، فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد، ومع باب جديد، الباب 51 عندنا باب لا يقال السلام على الله. المؤلف رحمه الله صاحب المتن منالو باب لا يقال السلام على الله. يألفون باب على تذكر مهن اللبن لا الله سبحانه وتعالى الأسماء الحسنى مياتبت باب أسالفنا يتشالوا تبلوان. عون دقمو المقصود بهذا الباب إثبات صفات الله العلى. الله سبحانه وتعالى الصفات العلى علت كما يليق بجلاله وعظمته وكبريائه. يقرأ الله انقرأ الله للذين لا يؤمنون بالآخرة مثل السوء ولله المثل الأعلى وهو العزيز الحكيم. في النحل الله سبحانه وتعالى يهنلال المثل الأعلى هو الوصف الأكمل. مثل بلو قال قرآن الله لبزو معناه بمتى أحد معانيه الوصف والصفة. الإعلام في الروم الله سبحانه وتعالى وله المثل الأعلى في السماوات والأرض وهو العزيز الحكيم يلال. سلزي بالزباب يتفلقوا لا الله سبحانه وتعالى الصفات العليا اندالت ما تبت. باب ملو باب لا يقال السلام على الله. እንግዲህ يوهم النقص لله سبحانه وتعالى السلام على الله አይባልም። ሰላም على الله ማለት እኮ ያከባብ ሁለት محظورዎች አሉ። አንደኛ ለአላህ ዱዓ ማድረግ ይመስላል። አላህ ደግሞ ዱዓ ይደረጋል እንጂ ዱዓ አይደረግለት። ሌላው ኢሃም አላህን سبحانه وتعالى የሆነ አፋት ምናምን የሚጠጋው ስለሚያስመስል ለፍዙ ማዕናው ባይቀሰድ እንኳን السلام على الله አይባልም። ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከልክለዋል። ደሊል ያመጣል። ተርጀማ እንግዲህ ለናፊያ ነው የተረጀሙት። لا يقال ችላ እንግዲህ ናፊያናት والدليل رفع الفعل بعدها አይበል وياتبل በሚል አልተረጀሙም። الشيخ ابن عبد الوهاب رحمه الله لا يقال، لكن استدلاله بالحديث الآتي يدل على تحريم هذا القول وهو كذلك. السلام على الله مكروه ብቻ ሳይሆን ምንድነው ነው ምንለው محرم አይባልም ክልክልናው። ሁለት محظورዎች አሉት ብለናል። وقد بينا والحمد لله. السلام معنا مشتقات شرح لا يمتعلنا إن شاء الله. قال المصنف رحمه الله تعالى باب لا يقال السلام على الله. في الصحيح عن ابن مسعود رضي الله عنه قال كنا إذا كنا مع النبي صلى الله عليه وسلم في الصلاة قلنا السلام على الله من عباده، السلام على فلان على فلان وفلان. فقال النبي صلى الله عليه وسلم لا تقولوا السلام على الله فإن الله هو السلام. هي علة ذكر الحكم مع علته ብዙ فوائدዎች አሉት ብለናል። ዒላው ሲዘከር حكم ከተዘከረ በኋላ وكذلك بدلنم تتمة الحديث. ولكن إذا جلس أحدكم التشهد الأخير تشهد ابن مسعود أصح التشهدات السنوب لنا. ولكن إذا جلس أحدكم فليقل تحيات إلى آخر التشهد، تحيات لله والصلوات والطيبات، السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته، السلام علينا وعلى عباد الله الصالحين، أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. هذا يسمى بتشهد ابن مسعود. تشهد እንግዲህ ብዙ አልፋዞች አሉ። የابن عباس تشهد አለ። الأئمة اختلفوا في الاختيار
የኢብኑ አባስን የመረጡ አሉ የኢብኑ መስዑድን የመረጡ አሉ ሁሉም ሶሒህ መሆኑ ጋር አصح التشهدات የማን ነው ብለናል የኢብኑ መስዑድ ስለሆነ ሁሉንም እንግዲህ ጥሩ ሐፍዘህ ያፈራረክ ማለት በሁሉም ሱና የመጣህ እንድትሆን ሻሂዳችን እንግዲህ في الصحيح من المصطلح ወይም አባባል ኢብኑ አብዱል ወሃብ ብዙ ባቦች ላይ ያሳልፈን ሶሒህ የሚለውን ለዚህ የንሽጨበት ነው استعمال ማረገው የሚል ሙስጠላህ ስላላስቀመጡ في الصحيح የሚለው እንግዲህ እንደ ቀሪናው ነው የምናየው ሐዲሱ في الصحيح የሚለው ሐዲሱ في الصحيحين ሊሆን ይችላል كما هنا او في احدهما ሊሆንም ይችላል كما في بعض الاماكن او في الصحيحين ሳይኖር حديث صحيح ማለት ሊሆን ይችላል في بعض السنن او في غيرها زلاي ግን ሐዲሱ متفق عليه ስለሆነ في الصحيح በማለት የፈለጉት في البخاري وفي صحيح الامام البخاري ومسلم لفظ قال بخاري ነው ቢባ እንግዲህ አብዱላህ ኢብኑ መስዑድ من السابقين الى الاسلام ናቸው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቁረይሾች አዛ ሲያደርጓቸው ሰላ ጀዙር على ظهره وهو ساجد لله سبحانه وتعالى ሲጥሉባቸው ኢብኑ መስዑድ ነበሩ እኔ من انفس قريش ስላልሆን لا اغني شيئا ምንም ማረገው ነገር ሳጣ ለፋጢማ ተናገርኩ ይላል ኢብኑ መስዑድ رضي الله عنه كان هذلك ليس من قريش እና ፋጢማ رضي الله عنها መጣ ቁረይሾችን እየተሳደበች ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስጁድ አድርገው ጠበቋት ያን ሰላጀ ዙር ከዙህራቸው አንስታ ወደ አጣለች ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰግደው ሲጨርሱ دعا على هؤلاء الصناديق حتى اخذتهم كلمته صلى الله عليه وسلم يا قال رسول الله ما هناቸው ነው المهم الشاهد الامر هذا كان في اول الاسلام افاد ذلك ابن تيميه في مجموع فتاواه قال እንግዲህ እስረኛ ሙጀለድ 555 ገጽ ላይ ይሄንን የሚሉት في اول الاسلام እንደሆነ ሳቸው ማብራሪያ ሰጥተዋል عن ابن مسعود رضي الله عنه قال كنا نبرنا معشر الصحابه اذا كنا مع النبي صلى الله عليه وسلم ነብያችን ጋር የሆነ ጊዜ في الصلاه صلاه ላይ ነብያችን ጋር አብረን ምን ሰግድ ስንሆን غالبا شباب مشروعيه صلاه الجماعه مشروع የሚሆነው للصلوات المكتوبات አንዳንድ እንደ استسقاء የመሳሰሉ ነፍል ላይ ጀማዓ ቢኖሩ على الغالب الاكثر ነው የሚፈሰረው صلوات المكتوبات ላይ ማለታቸው ነው فرض صلاه እየሰገር ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተከትለን እሳቸው ጋር በመንኖርበት ሰዓት ነበርና قلنا السلام على الله من عباده እንግዲህ ተሸሁድ ጁሉስ ላይ ስንደርስ السلام على الله من عباده النبر سلام لله ይሁን ከባሮቹ قبل عباده ምንም ሪዋያ ይኖራል السلام على فلان يعنون الملائكه ودي ሌላ ሪዋያ السلام على جبريل السلام على ميكائيل ምልማል እንደዛ ያልና السلام على فلان السلام على فلان النبر فقال النبي صلى الله عليه وسلم لا تقولوا السلام على الله السلام على الله ደግማችሁ እንዳትሉ አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቺላ ተርጀማው ላይ ያለችው ላ አይደለች ላ ምን ትባላለች ለናሂያ فلذلك جزمت الفعل تقولون نبر እቺ ለናሂያ ስለገባች مجزوم አርጋው علامه جزمه من الامثله الخمسه ስለሆነ ኑኑ ወደቀ لا تقولون አይባልም ለናሂያ ከሆነች ስለዚህ ወናሂ يقتضي ምንድነው እንላለን شباب التحريم በዚህ ሐዲስ استدلال ማድረጋቸው ተርጀማቸውን እንኳን በነፊ ቢተረጅሙ በሐዲሱ ደሊል ማምጣታቸው ይህ አባባል حرام ለመሆኑ ደሊል ይሆናል وهو كذلك እና ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም السلام على الله እንዳትሏ كذلك من فوائد الحديث لا يقر على الحرام حرام ሲሰራ ያየ በቃልህ እንኳን የመቀየር የመናገር ችሎታ እያለ حرام ሲሰራ ያየ ዝም አይባል ይሄንን እንጠቀማለን ብለዋል الذين كتبوا عن فوائد الحديث ومن بينهم الشيخ ابن عثيمين في
كتابه القيم القول المفيد السلام على الله اتبلوا لمن إلا فإن الله هو السلام في أواخر الحشر قال الله سبحانه وتعالى بعض أسماء الله الحسنى سكوت الرسالة السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر ስለዚህ ሰላም እኮ አላህ ነው እሱ ሰላም ስለሆነ ለሱ ሰላም እንዴት ሰላም አለላህ ትላላችሁ ከሱ ሰላም ፈልጉ እንጂ ለሱ ሰላም እንዴት ይፈለጋል ይሄንን አባባል ደግማችሁ እንዳትሉ كذلك من فوائد الحديث الكلام صلاه የሚያበላሸው ያልሆነ ከላምም ቢሆን للعالم لم يقل كلام يا شباب صلاه ውስጥ አይቻልም እኮ ግን ያልሆነ ነገር ሲል ሶላት ተበላሸ ምንለው ሰውየው ሶስት ሸርጥ ሲሟላ ነው አንደኛ ከላም ሶላት የሚያበላሽ መሆኑን ሲያውቅ ሌላው አምደን ካለው አውቆ ሌላም ሸርጥ ይዘክራል ስለዚህ የሙዓዊያ ኢብኑ አልሐከም السلميንም ሐዲስ እንግዲህ እንደሰው አስነጥሶት አጥሽ ሲል አልহামዱሊላህ አለ ይሄ ይባላል ብለናል سواء كان في الفرض او في النفل ذكر الله ነው الحمدلله تلاله لكن يرحمك الله አትባል يرحمك الله ካልክ ሶላት ምን ይሆናል እያወቅ متذكر ሆነ ሶላት ውስጥ መሆንህን ያስታወስክ ማለት ነው ሰዓት ረሳ ካልክ ሶላት ይባላል ያ ግን አያውቅም ጥሽ ሲሉ አንድ ሰው الحمدلله ካለ يرحمك الله በል ምላሽ ተምረውታል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰልሞ ሰው እዛው ነብያችን ዘንድ እየተማረ ያለ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሶላት ደርሶ እየሰገዱ ጎኑ አንድ ሱሐቢ ጥሽ አለና الحمدلله ሲል يرحمك الله معاويه بن الحكم السلمي والحديث في الصحيح الناس رموه بأبصارهم كسو ብዙ ጊዜ ብለናል የሚያጨበጭብም አለ يضربون على افخاذهم ዝም ያስባሉት እኮ ነው ዋተኩለ ኡሚያ ጨመረ አባባሉ ምን አጠፋው ምን ሆኜ ነው እንደዚህ የምታረጉኝ ዝም በል ይያሉኝ መሆኑን ስረዳ ዝም አልኩ ይላል ዝም አለ ሶላት ተሰግዶ አበቃ ነብያችንም ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲወስፍ ቀስ እንደሳቸው አይነት አስተማሪ ከሳቸው በኋላ ተሳቸው አላየው አልሰደቡኝ አልመቱኝ አልወረፉኝ አላሳነሱኝ ቀስ አርገው ይዘው እቺ ሶላት እኮ አሉት ወሬ ሶላት ውስጥ አይቻልም ሶላት ውስጥ ቁርአን መቅራት አላህን መሰበህ ዱዓ ማድረግ የመሳሰሉ እነሱ ናቸው እንጂ ለይርሐሙከ አላህ ስትለውማ እኮ ያወራው ነው ሰውየው الشاهد እነዚህንም ሰዎች ሶላታቸውን መልሶ አላሏቸው ማሰላሙ ዐለላህ ይያሉ የማይሆን አባባል ይያሉ ሶላት ውስጥ ያንንም ሰውዬ ሶላትክን መልስ አላሉትም ስላላወቁ ያላወቀ ለወደፊት ምንድነው የሚባለው ያ ሸባብ ተማር ተብሎ ያስተምሩታል عموما فوائد الحديث كثير ነው ይሄንንም ከሐዲሱ እንጠቀማለን ወደ ባባችን ስንመለስ እንግዲህ السلام على الله መግቢያ ላይ ብያለሁ ሁለት ማህዙሮችን ስለሚያስጠረጥር السلام على الله አይባልም ክልክል ነው بديل استمرواچوال وهو التشهد قديم يقراه التشهد لكن ستقمطوا اثنوا على الله سبحانه وتعالى تحياكم يا شباب ثناء على الله سبحانه وتعالى يا الله صفاتك እንግዲህ عليا ስለሆኑ በሚገባው አላህን سبحانه وتعالى አወድሱ አመስግኑ እንጂ ለሱ ዱዓ በማድረግ መልኩ እናንተ ተህያ ነይተው ሊሆን ይችላል የሚሉት ሰላሙ على الله لكن ቢሆንም ለፍዙ ሙሂም ስለሆነ السلام على الله يتكلكلنا هذا الحديث رواه البخاري ومسلم وابو داود والنسائي وابن ماجه قد من الأصول الستة ترمذي بچا قروا خرجوا 5 من حديث شقيق بن سلمة عن عبد الله بن مسعود رضي الله عنه قد شقيق بن سلمة سمو سيون بكنياو يتاوق ابو وائل بمبال كسو من كبار أصحاب ابن مسعود كعبد الله بن مسعود قال كنا إذا جلسنا يمتنو لفظنا يهونون قدي لله يجينو تنش معنا وعندهم بيون كنا نبرن صحابوች ይላል إذا جلسنا የተቀመጥን ጊዜ እየሰገድን እንግዲህ ሶላት ውስጥ ስንሆን ነበር የቀድሙ ያለው ያ አም ነበር አሁን ደግሞ بعض التخصيص አለው ያሁኑ ሪዋያ
يسجن ቁጭ ስንል ተሸሁድ ላይ ስንደርስ ማለት እያለ ያብራራ ነው حديث مع النبي صلى الله عليه وسلم في الصلاة قلنا السلام على الله قبل عباده قبل بلو የሚቀሩም ይኖራሉ قبل السلام على فلان وفلان ቅድም ያልናቸው ናቸው ይሄ فلان ማለት እንግዲህ ያጀባብ ስም መፈለጊያ ነው ይላሉ እከሌ ማለት ነው በእኛ አባባል እና ሌላ ሪዋያ ላይ على جبريل وميكائيل ማለት ነው በአላህ ላይ ሰላም ይሉና ከዛ በኋላ ደግሞ በመላእክቶችም ላይ ያላህ ተከለከለ የመላእክቶችስ እሱ አልተከለከለም ስለዚህ السلام على الملائكه جائز سواء كان في الصلاه او خارج الصلاه حديث ليلام حديث አለ عائشه جبريل يقرئك السلام صلوات على جبريل السلام واقرها النبي صلى الله عليه وسلم جبريل سنلكم እንላለን عليه السلام ملائكه ላይ ሰላም እንግዲህ እነሱ በነብይ ላይ ሰላም ይቻላል ሰላም ከነሱ አይፈልግም ለነሱ ምን እናረግላቸዋለን ይላል لا يدعون ملائكه ሆነ مقرب نبي مرسلም ሆነ تدعو له ولا تدعو ዱዓ የሚባለው ከአላህ ብቻና ብቻ ነው የሚፈልገው ለሱ ዱዓ ይደረግለትም አላህን ዱዓ ታረጋዋለህ እንጂ ዱዓ እሱን የሚጠጋው ነቅስ አፋት የሚያስፈራው ነገር የለም ስለዚህ السلام على الله አትበል ይሄንን ነበር الحديث اقرا الحديث بتمامه وفي اخره الحديث مجرشاو ላይ ذكر التشهد الاخير الذي ذكرته في مطلع الدرس እሱ ይዘከራል ይሄንን አትበሉ ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንግዲህ ዝግት አላረጉም ካንድ ነገር ስንከለከል ሸሪዓ የሚፈቅደውን በዲል ማምጣት አለብን ብለን ብዙ አምሳላዎች من الايات القرانيه والاحاديث النبويه ብዙ ተዘክሯል አሁንም ይሄ ከዛው ነው السلام على الله ሳይሆን ማለት ያለባችሁ የተቀመጣችሁ ጊዜ ይሄንን ዚክር በሉ ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም كما ياتي في المسائل ተሸሁድን አስተማሯቸው الحديث بخاري لاي 835ኛ حديث ሲሆን بلفظ المصنف زهمتنا ላይ ባለው እንግዲህ ለصاحب المتن ያመጡት የቡኻሪ ለፍዝ ነው وانظر مسلما ነው የሚባለው እንዝር ከተባለ 402ኛ حديث في صحيح الامام مسلم አለ እንግዲህ 50 ብለዋል አሳዲስ ቀርቶ ነበር የሱን ደግሞ ሊያመጡ ነው የቱርሙዚን ሪዋያ ورواه الترمذي من حديث الأسود بن يزيد النخعي نزام مستنجدي كابن مسعود يهنن حديث مياستلالفه درس ابن مسعود شكيك بن سلمة أبو وائل الناو في البخاري ومسلم وكذلك في أبي داود والنسائي وابن ماجه ترمذي لا يدقمه على الأسود بن يزيد النخعي السنة يهنن حديث مياوراك ابن مسعود في رواية الترمذي عن ابن مسعود ترمذي 289ኛ حديث አሁንም እንደ ትርሚዚ አዘጋገብ ነሳኢም ላይ ሁለተኛ 237 እና 238 ገጽ ላይ በሙጀለድና በገጽ በصفحه ያመጡ ነው የትርሚዚን አይነት አወራረም عن الاسود بن يزيد عن ابن مسعود نسائم لا ያለ وذكر في الحديث سبب النهي عن ذلك سبب ማለት እንግዲህ العله والسبب متقاربان السلام على الله اتبلوا بلو يكلكلوبتن ምክንያት ነብያችን صلى الله عليه وسلم ግልጽ ተናግረዋል بقوله فإن الله هو السلام يقدم ራሱ የቡኻሪ ሪዋያ 835 የሙስሊምም 4042 እና አላህ ሰላም ስለሆነ السلام على الله እንደተላላችሁ የሱን ሰላም ፈልጉ እንጂ እሱን ሰላም እንዳረጋችሁ من كل الافات والنقائص ለምኑ እንጂ ለሱ ሰላም እንደተሰላም على الله እንደተላላችሁ ይሄ አይባልም ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከልክለዋል ያልተባለው الصفات العلى سلالته الله سبحانه وتعالى وقد كان النبي صلى الله عليه وسلم إذا انصرف من الصلاة المكتوبة استغفر ثلاثة አንዳንድ እንግዲህ ነፍል ላይ የሚሉ አሉ የወረደው እንግዲህ ያሸበብ አንድ ነገር ሱና ሲሆን ቢድዓ እንዳይሆን በስድስት ነገር መስማማት አለበት ብለዋል ከዛም እንግዲህ አንዱ ይሄ ነው ወቅተን ዘመነን ወመካነን ያሉ እንግዲህ ከመን ወከይፈት
ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከፈርድ ሶላት አሰላምተው ሲጨርሱ ምን ይላሉ? ሶስት ጊዜ እስትግፋር ያረጋሉ። ያሸባብኛ አላህን የተገዛ ነው ብንገዛው ኢባዳችን እንግዲህ የተሟላ ይሆን። ለሱ የሚገባውን ኢባዳ ላናረግ እንችላለን። ሶላት ሰግደ አስተግፊሩላህ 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 ሐጅ አርገህ ፈኢዛ ቀضيتم مناسككم ሐጅ ተደርጎ ምን ይደረጋል? እስትግፋር ይደረጋል። ማንኛውንም ሰርተህ ጎደሎ ሊሆን ስለሚችል እስትግፋር። ስለዚህ ሰግደው ሲያሰላምቱ ሶስት ጊዜ እስትግፋር ይሉና وقال وهذا هو الشاهد اللهم أنت السلام ومنك السلام تباركت يا ذا الجلال والإكرام. روايات مسلم بإثبات حرف النداء وبحذفها تباركت ذا الجلال والإكرام تباركت يا ذا الجلال والإكرام. ذا الجلال የሚባል مقدرانات حرف النداء ተመጣች ማለች። እንደዚህ ነው ያሉት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም። አንተ ሰላም እንግዲህ የአላህ ስም ከሆነ መሳኢሉም ላይ ይመጣል። አሰላም የሚለው ስሙ የአላህ ስም ጃሚድ አይደለም ብለናል። ያሸባል በወስፍ ላይ ይመራል። ከስሙ ሲፋ ማያዝ ይቻላል። ስለዚህ አሰላሙ ማለት አሳሊሙ من كل نقص وعيب في ذاته وصفاته وأفعاله وأحكامه. يا الله سبحانه وتعالى ذاته هون ባህሪውም ሆነ ስራውም ሆነ አህካሙ ነቅስ አይጠጋውም አይብ የጠራ ነው ከሁሉ። والمسلم عباده من الآفات ባሮቹንም ሰላም የሚያረግ ከሽሩር ከምናምን የሚጠብቅ ሰላም የሚሰጥ اللهم أنت السلام ብለው ومنك السلام ሰላም የፈለገ الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم أولئك لهم الأمن وهم مهتدون. أمن سلام የሚፈልግ فليطلبه من السلام. ሰዎች ያሸባብ የተባበሩት የምኖቹ ስለ ሰላም እኮ ያወራል። لا يملكون شيئا ሰላም ማምጣት የሚችል የለም። ይሄን ማወቅ አለብን። السلام هو الله والسلام منه سبحانه وتعالى. ሰላም የፈለገ በአላህ አምኖ የአላህን ትእዛዝ መፈጸም የአላህ የከለከለውን መራቅ ይሄንን ታደረግ ሰላምን ከአላህ Subhanahu Wa Ta'ala ከለመን ሰላምን ታገኛለህ። አለዛ ሰላም بقوتي وكذا وكذا እንዲመጣ ነገር አይደለም። والتجربة ثبتت هذا شباب الولايات المتحدة الأمريكية أخذها الله بما تستحق. ብዙ ሀገሮችን በዙልም ትገባል። على سبيل المثال أفغانستان ربع القرن سلام الناس كبرالن بلو قبتوا في النهاية تركوا البلد فوضى وخرج بعد ربع قرن. والبلد بلاد المسلمين. سلزه إننا عند مسلموች كأهل السنة والجماعة ضرورياتዎችን ማወቅ ይኖርብናል። ከማንም ሰላም ሊያመጣ ሰላም ስላነበነበ ሰላምን አይመልክምም አያመጣምም። اللهم أنت السلام ومنك السلام. يا شباب السلام كملوا منك يا لو مقدموا ምንድነው ይመራል እንላለን ብዙ ጊዜ ሐስርና ህቲማምን ይመራል። ሰላም የሚገኘው ካንተ ብቻ ነው። تباركت ذا الجلال والإكرام تعاليت وتقدست يا ذا الجلال كثر خيره. طيب بلو نبياتنا صلى الله عليه وسلم إلو نبر من الصلوات المكتوبة سياسلامته. ይሄ እንግዲህ ፈርድ ተሰግዶ የሚባል ዚክር ነው ያሉ ግር መንገዳቸውን እያስተማሩ አሁን መግሪብ ሰግደሃል نسأل الله أن يتقبل سجده أستغفر الله أستغفر الله أستغفر الله اللهم أنت السلام ومنك السلام تبارك ذا الجلال والإكرام. ወደዛው ዝሮ ኢማሙ እቺን ዚክር ይልና ከዛ በኋላ ይስተቅበሉ المأمومين. ይሄን የሚለው ወደዛ ዝሮ እንደሆነ አንዳንድ አሰሮች ተጠቅሰዋል። ከዛ በኋላ የሚባሉ አዝካሮች ስላሉ እነሱን የሚለው ደግሞ ለማእሙሞች ጀርባ ሰጥቶ ሳይሆን ወደ ማእሙሞች ዘወር ብሎ ይላል። ከዛ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መውዒዛ ካላቸው መውዒዛቸውን ይቀጥላሉ። መውዒዛ ከሌላቸው ሱናቸውን ይሰግዱና ያንصرፉ ኢላ ቤት። ስለዚህ ሻሂዳችን እንደዚህ ነው ያሉት። አላህን Subhanahu Wa Ta'ala وصفه باسمه السلام واعترف بأن السلام منه وحده لا شريك له. الحديث مسلم لا 591 دلال 591 حديث في صحيح الإمام مسلم. وفي الحديث بحديث ثبت قالوا إن هذا
هو تحية أهل الجنة لربهم تبارك وتعالى الحديث على أهون يألفه انقدي أهل الجنة لربهم تحياتشو يهنوا الحديث على حديث منكر جزء من حديث طويل رواه ابن أبي الدنيا وأبو نعيم مفصلا ورفعه منكر كما قال المنذري في الترغيب والترهيب قال لا للمنذري أرادتني 548 يتايا وسبق الكلام عليه تحت باب من الشرك إرادة الإنسان بعمله من حديث محمد بن علي بن الحسين وله شاهد من حديث عبد الله بن أبي أوفى بلفظ السلام تحية لأهل الجنة عند أحمد الزام لا ينقدي الفال لالو أحمد رقم الحديث 9400 طبعة الرسالة وانظر الكلام عليه هناك وجاء عن ابن عباس موقوفا أثر موقوف على ابن عباس السلام اسم الله وهو تحية أهل الجنة ذكره الحافظ في الفتح فتح الباري مجلد رقم مامتوال طيب سلزي كزم يبقى كان قدي قرآن الله وفي التنزيل قرآن الله يالله ما يدل على أن الرب تبارك وتعالى يسلم عليهم في الجنة أواخر ياسين نقدي الله سبحانه وتعالى على أهل الجنة سلام ندم لاتشو ممارا قرآن الله يالله يسلم عليهم في الجنة كما قال تعالى سلام قولا من رب رحيم سلازه انقدي وتحيتهم فيها سلام من ملال سلام المهم تحية أهل الجنة اللهم سبحانه وتعالى أعزائهم كهنا جيتا سلام الله تولى النسو سلام الله تشوال انقدي النسو تشريفا لهم الله سبحانه وتعالى سلام الله تشوال ياسين أمسى سمنتني عنكس طيب وده شرح الحديث تقبوا ومعنى قوله إن الله هو السلام قدي لا تقولوا السلام على الله قالوا لنا فإن الله هو السلام نوكم له حديث فإن الله هو السلام فايتو ممتاتها يقدنا وتعليلية سببنا يذكروا تيال نسلون فايتو كالمتاي جملة إن إلا مهونو لا يتعين فايتو ستمتع إلا مهونو سبب مهونو من ترقوالي تعينوال يزد ترقومو إنه تعالى سالم من كل نقص قدلو كم يبالو اللو باتقالي الله سبحانه وتعالى سالمنا ومن كل تمثيل بل الله سبحانه وتعالى أمسايا مثال يلو ليس كمثله شيء فهو الموصوف بكل كمال المنزه عن كل عيب ونقص بدي السلام يا الله سمتيون معناه يهناو كزهم معلفو دقمو ليلا ترقمم باروتشنم من يارق مالتنا بلنا المسلم قال العلامة ابن القيم في بدائع الفوائد من بالو كتابات شولاي منالو السلام اسم مصدر قدي بالنسبة لسلم شباب سلم كلم يكلم مصدر من النمي هون تفعيل يفعل قدي صحيح كوانا قياس مصدره تفعيل أهنم سلم تسليما نبر مصدره سلم يبله سلاما كوانا لسلم من هنا سلام اسم المصدر بالال مصدر يدل كلام ملو لكلم اسم المصدر اندهانا كله وهو من ألفاظ الدعاء إيه سلام ملو قال دعاء كمي تقوموا قالات وشنو يتضمن الإنشاء والإخبار بدأنا السلام سن الله إخبارنا يتموالى جيتانو كنقص كعيب يتموالى نو يالني يتناقرنا قن مع هذا السلام عليكم سن الدقمو السلام عليك خبر مهونو قار منني يزال يالون دعاء يقاترال إنشاء مالت السنة تضمنوا الإنشاء والإخبار إنشاء إخبار قاتر يزال فجهة الخبرية فيه
سلام የሚለው ላይ خبر የመሆኑ በኩል لا تناقض الجهة الإنشائية የኢንሻኢያውን የዱዓኢያውን ጅሃ አትጻረርም አትخلفም وهو معنى السلام المطلوب عند التحية السلام عليكم ስንልም ይሄው የተፈለገው ምንድነው معنى الإنشاء ነው ያ አላህ በእኛ በአማርኛ እኮ ምን ማለት ነው ብለናል አሸባብ السلام عليكم ማለት ምን እንላለን ማረኛ እኮ ምን ግባባበት ቋንቋ ነው ጤና ይስጥልኝ ማለት እኮ ነው አሸባብ السلام عليكم ማለት እንግዲህ ኩም ካልክ ጤና ይስጥልኝ ነው ከታልክ ጤና ይስጥልኝ ነው ስለዚህ ጤና ይስጥልኝ ማለት ምን ማለት ነው ኢንሻአህ ዱዓ ከሁሉም ነገር ከሸር ነገር ሁሉ ሰላማዊ ሆኑ መጥፎ አይንካችሁ እና በአንድ በኩል خبر ነው በአንድ በኩል ኢንሻአህ ነው የኢንሻኢዩን ጅሃ خبري መሆኑ አይخلفውም خبري መሆኑ ኢንሻኢዩን ኢንሻኢ መሆኑ خبري መሆኑን ተባደለውም وفي قولان مشهوران እንግዲህ السلام عليكم ላይ በዚህ ሰላም በሚለው ተህያ የተፈለገበት ጊዜ ምን ማለት ነው ለሚለው የታወቁ ሁለት አባባሎች አሉ እንግዲህ السلام የሚለው ምን የሆነ ጊዜ ያልን ነው ለተህያ የመጣ ጊዜ الاول ان الله عز وجل هو السلام እንግዲህ السلام عليكم ስትል ሰላም በማለት እዚህ ተህያው ላይ የተፈለገው የአላህ ስም ነው እንግዲህ السلام عليكم በዚህ ማዕና ሰላም የሚለው የአላህ ስም በረካ በእናንተ ላይ ይሁን ማለት ነው የአላህ ስም ሆኖ ለተህያ ከተጠቀምን ومعنى الكلام እንግዲህ الله عز وجل والسلام በሚለው ከፈሰር የከላሙ ትርጉም نزلت بركته عليكم ونحو هذا يا الله سبحانه وتعالى السلام የሚለው ስሙ በረካ በእናንተ ላይ ይረፍ ይስፈር ማለት ነው فاختير في هذا المعنى زدوا على ذي معنى لا يتمرط من اسمائه عز وجل ለሱ ብዙ ስሞች መኖሩ ጋር ከሱ ስሞች ተመረጠ اسم السلام السلام የሚለው ስሙ የተመረጠው دون غيره من الاسماء ለዱዓው مناسب እሱ ስለሆነ ከአስማዎቹ እንግዲህ السلام የሚለውን መርጠን السلام عليكم ስንል የአላህ ስም የሰላም ስሙ معنا በረካው በእናንተ ይረፍ ማለት ነው ብለው አንድ ቀውል مشهور ይሃለ الثاني أن السلام مصدر بمعنى السلامة السلام سنل اسمه سايون يتفلقوا السلامة مالتنا نقايا ما هو بمعنى السلامة هنا اسم المصدر نو وهو المطلوب المدعو به عند التحية السلام عليكم سنل يتفلقوا السلامة من كل الشرور السلامة من كل أذى السلامة من كل عيب ونقص كذا كذا دهنا مول لأنت يهون مالتنا يتفلقوا ስለዚህ ሁለት ቀውሎች አሉ መሽሁሮች ሁለቱም ሰዋቦች ናቸው ወይስ ሁለቱም ንስፈ ሰዋብ ናቸው ابن القيم የሚመርጡት እንግዲህ ሁለቱም ላይ ንስፈ ሰዋብ አለ ሁለቱም በአንድ ተገናኝተው ደግሞ ምን ይሆናሉ አሰዋብ ይሆናሉ ومن حجة أصحاب هذا القول السلام مالت بمعنى السلام هو اسم المصدر ነው ለሚሉት ሰዎች አባባል ከማስረጃዎቻቸው أنه يأتي منكرا نكرا ሆኖ መምጣቱ ነው ይሄ السلام የሚለው فيقول المسلم سلام عليكم ولو كان اسما من أسماء الله لم يستعمل كذلك እንግዲህ የአላህ ስም ነው ተህያ ላይ የመጣው ሰላም ብንል የግድ አል ማስገባት ግድ ይሆን ነበር ሰላሙን አለይኩም ወይ ሰላሙን አለይከ መባሉ ቁርአንም ላይ አለ ሰላሙን ቀውሙን ሙንከሩን قالوا سلاما قال سلام قوم منكرون በነኪራ እኮ ነው እንደዚህ መሆኑ بمعنى السلام ለመሆኑ ማስረጃ ነው ብለዋል طيب ومن حجتهم من حجة أصحاب هذا القول الثاني أنه ليس المقصود من السلام هذا المعنى وإنما المقصود منه الإيذان بالسلامة خبرا ودعاء يتفلقوا እንግዲህ ቅድም የተባለው ሳይሆን መቅሱዱ ሰላም በማለት የተፈለገው ምን ማለት ነው አሉ الإيذان ማሳወቅ
بالسلامة نجايا بمون خبرا ودعاء እንግዲህ ሰውየው السلام عليكم ሲል የፈለገው ዱዓም ያረጋለህ መሆኑ ጋር ከኔ በኩል የሚመጣ ሸር ምናምን የለም ማለት ነው ሰውየው ሰላም ካለ ያሸባብ ተአማን ምነው ሰላም ካላለ ደግሞ ምን ትሆናለህ ምን አስቦ ነው የሰውዬ تذهب كل مذهب ስለዚህ ይሄ ነው የተፈለገው ብለው ሰላም اسم المصدر ነው بمعنى السلام የሚሉ ሰዎች ይሄንን ሁለት ሁጃ አምጥተዋል ሲያስታርቁ ابن القيم ምን ይላሉ قال العلامة ابن القيم رحمه الله ያለፈውን አባባል ካሉ በኋላ ምን አሉ وفصل الخطاب የንግግሩ እንግዲህ ለይታው ማለታቸው ነው ያባባሉ ፋሲሉ አን يقال መባሉ ነው الحق في مجموع القولين حق ሁለቱም አባባሎች ላይ ነው ያለው فكل منهما بعض الحق والصواب في مجموعهما እንግዲህ የመጀመሪያዎቹ ሰዎች አባባልም بعض الحق አለው የሁለተኛው ሰዎችም አባባል بعض الحق አለው የሁለቱንም አገናኝተን ስንረዳ ምንን አገኘን وجدنا الصواب ስለዚህ ሁለቱም አባባሎች ባንድ ተጣምረው ሷዋብ ናቸው በየራስ በተናጠላ ከታዩ ደግሞ بعض الحق ናቸው ብለው اختار هذا القول طيب وانما يتبين ذلك بقاعده طيب እንግዲህ ይሄንን አሁን ያልነው ሚብራራልን የሆነች መሰረት አለች እሷን ስንጠቀም ነው ቃዒዳዋ وهي هذه تلك القاعده ان حق من دعا الله باسمائه الحسنى ان يسال في كل مطلوب ويتوسل بالاسم المقتضي لذلك المطلوب المناسب لحصوله ብዙ ጊዜ እንዳልነው እንግዲህ ቃዒዳው ምንድነው የሚለው በአላህን ውብ በሆኑ ስሞች የተሟሉ በሆኑ ስሞች ጣራለሁ ዱዓ አረጋለሁ የሚል ሰውዬ ተገቢው አንየስአለ አላህን ሊለምን ነው في كل مطلوب በሚፈለገው ነገር ሁሉ ويتوسل بالاسم المقتضي لذلك المطلوب እንግዲህ መግፊራ ከሆነ የፈለከው ገፉር በሚለው ስሙ ተወሱል ማድረግ ረህማ ከሆነ የፈለከው ረሂም በሚለው ስሙ ተወሱል ማድረግ المناسب لحصوله يا مطلوب እንግዲህ እንዲገኝልህ ተስማሚ በሆነው ስሙ حتى ان الداعيه يدعو የሚያረጋው ሰውዬ متشفع الى الله تعالى متوسل اليه به ወደ አላህ Subhanahu Wa Ta'ala የተቃረበና የአላህን የተማለደ ነው ከሱ ወደስ በሱ ስሙ ኮን የአቡበክርንም ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያስተማሯቸውን ዱዓ ያመጣሉ እንግዲህ ምን እንላለን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አንድ ቦታ ላይ ቁጭ ብለው 70 ወይ 100 ጊዜ استغفار ربي اغفر لي وتب علي انك انت التواب الرحيم او انت التواب الغفور 100 ጊዜ እንቆጥርላቸው ነበር ይላሉ في حديث صحيح ابن عمر رضي الله عنه ስለዚህ አሁንም እዚህ ላይ ሰውየው ሰላም ከፈለገ من اسماء الله سبحانه وتعالى استشفاعና ተወሱል ማድረግ ያለበት ምን በሚለው ስሙ ነው ይያሉ አሰላሙ በሚለው ነው እንደዚህ ከሆነ እንግዲህ ያለፈው ማዕና የሚብራራልን እቺን ቃዒዳ ስናሰራና ስንጠቀም ነው فاذا قال العبد رب اغفر لي وتب علي انك انت التواب الغفور الرحيم مال እንግዲህ ባሪያው ረቢ ያ ረቢ ነው ቢሐዝፍ ያርፍ ንዳ ጌታ ይሁን اغفر لي ማርልኝ ለኔ ወንጀሌን ማርልኝ ሰትርልኝ وتب علي በኔ ላይ ተውበት ማለት ለተውበት ወፍቀኝ ተውበቴንም ተቀበለኝ انك انت التواب الغفور አንተ የባሮችህን ተውበት ተቀባይ ባሮችህን ወደ ተውበት የምትወፍቅ ወንጀል ማሪ ሰታሪ አንተ ነህ ሲል የኢዛ ጀዋብ فقد سأله امرين ስንት ነው የጠየቀው ባሪያው አላህን Subhanahu Wa Ta'ala ربي اغفر لي አንድ ጥያቄ ነው ማረኝ ሰትርልኝ وتب علي ሁለት ነገር ጠየቀ المغفرة والتوبة وتوسل إليه باسمين من أسمائه كالله ብዙ ስሞቹ ደግሞ በሁለቱ ስሞቹ ተወሱል አደረገ التواب ملونا الغفور مقتضيين لحصول مطلوبه الغفور ملو እንግዲህ መግፊራ መገኘትን ያስፈርዳል
ተዋብ የሚለው ተውባ መገኘትን ያስፈልጋል ስለዚህ እቺን ቃዒዳ ስንጠቀምና ስንሰራባት የዛ የሁለቱ ሰዎች ቀውል እንግዲህ بعض الحق يهوننا ሁሉም ሰዋቡ ሁለቱም መሆኑን የምንረዳው ይሄን ቃዒዳ ስንጠቀምናው وقال صلى الله عليه وسلم لأبي بكر وقد سأله ما يدعو به نبياتنا صلى الله عليه وسلم للصديق الأكبر أبي بكر لساتشو من بلوال وقد سأله أبو بكر يتأيقاتشو سوى النبياتنا صلى الله عليه وسلم ما يدعو به في صلاته قدي صلاته وست دعاء ما رقبت نقر يستمرون يستي بلو أبو بكر رضي الله عنه نبياتنا من عرقو تأيقوا إزاي يتأيقاتشو هنا سيستمراتشو من عالو قل اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ويروى بالباء أيضا እንግዲህ ظلما كثيرا ظلما كبيرا متلازمዎች ናቸው ይባላል ሸባብ አንድ ነገር ትልቅ ከሆነ ብዙ ነው ብዙ ከሆነ ትልቅ ነው ስለዚህ والمستحب والاولى التنويع ይሄንን ዱዓ ስንቀራ በሁለቱም ወረሰውታል እየተባለ ስለሆነ አንዳንድ ጊዜ ظلما كثيرا እንላለን አንዳንድ ጊዜ ظلما كبيرا بولتم سنات يمتان عندنا وإنه لا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم بدي هون من الحديث لاي ولت نجر طيقوا كذلك بهولت سموتشو توسل أدرجوا نزه ولتم سموتشو نزه يتطيقوا النجروች እንዲገኙ مقتضيዎች የሆኑ ናቸው معناه እንግዲህ قل بلا አሏቸው ሶላተ ላይ ዱዓ ስታረግ قلت اللهم انت الله ويا الله اني ظلمت نفسي نفسا بديالله ظلما كثيرا እንግዲህ الصديق لا الصديق ይሄን ካስተማሩኛ من باب اولى ይሄንን ማለት አለብን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም فضائل الصديق افردت بمصنفا يا الصديق رضي الله عنه فضائل مجلداتوች አሏቸው ስለዚህ ያንን ሁላው ነው عموما في صحيح البخاري يالا حديث من حديث ابن عمر نبياتنا صلى الله عليه وسلم بهوت يالو معشر الصحابه افضل هذه الامه بعد نبيها صلى الله عليه وسلم ابو بكر النبر كذا بهلا عمر كذا بهلا عثمان زام قد عثمان لا يدرسوا في حديث ابن عمر نترك أصحاب رسول الله صلى الله عليه وسلم كنزك سوستو على انت علن قالوا ليلوچ ደግሞ فضلون ليلوچንም ያብራራሉ ከዑስማን ቀጥለው علي رضي الله عنه ثم باقي العشرة ثم كما ذكر الائمه طيب ስለዚህ ሻሂዳችን ለአቡ በክር ይሄንን አስተማሩ ሲሰግድ ዱዓ ማረግበት አስተምረኝ ካልክ እኔ ነፍሴን ብዙ በደል በድያለሁ ይሄ اعتراف ነው ለአላህ Subhanahu Wa Ta'ala اعترافنا تذلل خضوع مسكنا وإنه لا يغفر الذنوب إلا أنت ومن يغفر الذنوب إلا الله إلا الله سبحانه وتعالى وانجلن ميمر كانت ليلة يلم وانجلكم ميمر يلم يا جباب قال الله ليلة دوم نبياتنا صلى الله عليه وسلم كل بني آدم منالو خطاؤون وخير الخطائين التوابون كان ينتن وانجل يسمر قالوا مشودوا سوتك ونزم النصارى هداهم الله كهد اسكهد يا شباب فلقوا يارقنا እንደዛ ላቡን እንደዚህ ያረጋ አምጥቶ ለዛ ለአፍጀር النصارى ያስመረኛል ብሎ ገንዘብ ምን ያረጋለታል ወስዶ ይሰጠዋል ቄስ የሚያረጉት ያ شباب አሸራቸውን ሐቅ ያወቀ ሆዱን በሐቅ የሚለውጥ نسأل الله أن يهديهم دعوة مدرج على الباج عموما كنيا متشبهዎች አሉ ከለ ያስመረኛል ይልና ሀዲያ የሰጠኝ ያስ መስገድ ይላልን ጀነት ባንዲ ቆሪ ገንፎ የለም እንዳትሉ ካላሳያችሁ አላህ ያሳያችሁ አል እኛን خدም እኛን ይያዛለን ያአላህን የየውመል ቂያማን አህዋል ማያውቁ ነብያችን እንኳን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የውዶ ማድረጊያ ሶላት አምጥቶላቸው ያቸው የሚጠብቃቸው ነበር ለሊት እዛው ያደረ ምስኪን ሶላት ውዶ ሲያስፈልጋቸው ያቀርብላቸዋል የውዶ አመጣላቸው በለሊት አንተ ኸይር ሰርተህልኛል ምን ሙካፋ ማድረግ ስላለብኝ
አላህን Subhanahu Wa Ta'ala ምን ለምንልህ አሉት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አንተ ሰው ኸይር ስትሰራለህ ዝም ብለህ ብቻ አንተ መውሰድ አይደለም ለሰው ሙካፋ ማድረግ አለብህ ምን ላርግ ምን ትፈልጋለህ ሙራፈቀት ፊል ጀና ሱሐቦች እኮ ብለናቸው ያሰበ እኔ የምፈልገው ሰው ጋር ጀነት መግባት ይወዷቸው ነበር ነብያችንን እኮ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ግን መውደዳቸው እኛ በምንለው በእኛ ገለጻ አይገለጽ እዚህ ዱንያ ላይ እንኳን ትንሽ ተፊተው ወሰወርልስ በጣም ስለሚናፍቁኝ እዛ ጀነት እንግዲህ እንደ ለሱነው ሌላ او غير ذلك ሌላስ ቢሆን ሐጃሃል ሌላስ ከጠይቅ ሆዳክ ያ ረሱላህ እኔ የምፈልገው ይሄን ብቻ ነው እንግዲያስ ነብያችን ምን አሉ اعني على نفسك كثرة السجود فانك لن تسجد لله سجدا الا رفعك الله به صلاتህን ያዝ እኔም ዱዓ አረጋለሁ አንተም ዲንህን አጥብቀህ ለአላህ ተናንሰህ اقرب ما يكون العبد من ربه وهو ساجد እንደዛ ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም وخير الهدي هدي نبينا محمد صلى الله عليه واله وصحبه وسلم شر الامور محدثات ስለዚህ ሰላትም እየቀረበ ነው ምን አሉት ለአላህ Subhanahu Wa Ta'ala ከወንጀል ካንተ ሌላ የሚምር የለም ይሄ እንግዲህ ሰና ምናምን የሚባለው ነገር اعتراف يقدموا الدعاء قطتا ግብት አይደለም የሚባለው ወዱዓ تثني على النبي صلى الله عليه وسلم تثني على الله سبحانه وتعالى ثم تصلي على النبي አንዳንድ ጊዜ ሶላት على النبي ከዱዓ በፊት ይመጣል ከዱዓም በኋላ ይመጣል አሁን ሰና اعتراف ሰና አረጉና ወደ ዱዓቸው ሲገቡ فاغفر لي ለኔ ሰትርልኝ ማርልኝ ወንጀሌን مغفرة من عندك ካንተ የሆነን ማርታ እንግዲህ مغفرة በጣም ወደ አላህ ሲጠጋ مغفرة عظيمة وارحمني زنلኝ انك انت الغفور الرحيم እንግዲህ ሁለት ነገር مغفرة رحمان ጠየቁ እዛ ከአላህ ስም የዘከሩት اسمين مقتضيين لحصول المطلوبين እነዛ የሚፈልጉት ነገሮች እንዲገኙ የሚያስፈርዱ በሁለት ስሞች በአላህ ከአላህ እስማ በሁለት ስሞች ተወሱል አደረጉ ይሄንን ስንረዳ የቅድሙን ሁለቱን ቀውሎች እንረዳለን فالمقام سلام انه ملوت الكلام لا زال ابن القيم الحديث بخاري لاي 7387 ሲሆን ሙስሊም ላይ 2705ኛ ሐዲስ فالمقام يا السلام مقام السلام ነው ቦታው لما كان مقام طلب السلامه سلامان የመፈለግ ቦታ ሲሆን التي هي اهم عند الرجل ሰውየው ዘንድ እንግዲህ በጣም ተፈላጊ አሳሳቢ የሆነች አታ في طلبها بصيغه اسم من اسماء الله تعالى كالله سموች በአንድ ስም وهو السلام الذي تطلب منه السلامه فتضمن لفظ السلام معنيين እንግዲህ السلام عليكم የሚለው ለተህያ ስንጠቀመው ሁለትን ማዕና ቋጥሮ ይዟል አንደኛው احدهما ذكر الله እንግዲህ السلام ስትል አላህ السلام በሚለው ስሙ እየዘከርከው ነው والثاني طلب السلامه وهو مقصود المسلم السلام عليكم የሚለው ሰውዬ እንግዲህ የፈለገው ሰላምታ ሰላም እየፈለገ ነው ላንተ وقد تضمن سلام عليكم የሚለውም اسما من اسماء الله وطلب السلامه منه فتأمل هذه الفائده ይህንን ፋይዳ አስተንትነ ተረዳ ተበየን لك الآن وحقيقته يا سلام ደግሞ حقيقه አሉ البراءه والخلاص والنجاه من الشرور والعيوب እንግዲህ ሰላም حقيقه السلام البراءه መጥራት ነው خلاصም ያው ነው ነጃም ያው ነው ከሽሩር ከነውሮች ከመጥፎ ነገር በራአና خلاص ነጃ እሱ ነው ሰላም ማለት وعلى هذا المعنى አሁን ባልነው ማዕና ላይ تدور تصاريفه የሰላም تصاريف እንግዲህ ማዲውም ሆነ ሙዳሪዑ መስደሩም ሆነ ጀምዑ ሙፍረዱ በነዛው በተባሉ ማዕናዎች ላይ ነው የሚዞሩት فمن ذلك قوله سلمك الله ሰውየውን እንግዲህ سلمك الله ስትለው ከስለሱ በራአና خلاص من كل شرور يفلكለት ነው ማዲ ይባላል ሰለም ومنه دعاء المؤمنين على الصراط ربي سلم سلم ማለታቸው እንግዲህ ከመጥፎ ነገር ሰላማን ፈልጋለን ካንተ እንግዲህ دعاء المؤمنين مالو ودعاء الرسل كذلك ولا يتكلم يومئذ إلا الرسل وكلام الرسل يومئذ سلم سلم المؤمنوችም ይላሉ في بعض المواطن كذلك እንግዲህ ሙስሊም ላይ حديث
183ኛ ሐዲስ ነው ያለ ነው ያዋኢል صحيح ሙስሊም ረዘም ያለ ሐዲስ ስለ ሙእሚኖች ሲናገር يقولون በሚለው ያመጣዋል ሰልም ومنه سلم الشيء لفلان ይባላል ላሉ አይ خلص له وحده سلم الشيء ማለት ለሱ ብቻ የጠራ ሆነ ለማለት قال تعالى ضرب الله مثلا رجلا فيه شركاء متشاكسون ورجلا سلما لرجل زمر 29 ይላል ጁዝኡ አካባቢ ነው እንግዲህ ሻሂዱ ورجلا سلما ሁለት መሰል እኮ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ያረብ አንድ ባሪያ ሙተናዚ ሙተኻሊፍ የሆኑ አስያዶች አሉት አንድ ባሪያ ደግሞ ለአንድ ሰው ብቻውን የጠራ ነው የሚያዘውም አንድ ሰው ለአንድ ሰው ورجلا سلما ማለት خالصا لرجل ሻሂዱ እንግዲህ سلما أي خالصا له وحده لا يملكه معه غيره ومنه السلم ضد الحرب وتدعو إلى السلم إلى الأواخر القتال ومحمد لأن كل واحد من المتحاربين مجالا يخلص ويسلم من أذى الآخر إيه سلام እንግዲህ ጦርነት አካሄደው ሲያበቃ سلم سفن سلام ማለትም ከዚሁ معناه براءنا خلاص نجات ማለት ነው ከጦርነት ነፃ ስለሆኑ ولهذا بني فيه على المفاعلة فقيل المسالمة مثل المشاركة ومنه القلب السليم እንግዲህ صفة مشبهة ነው ይላሉ إلا من أتى الله بقلب سليم إذ جاء ربه بقلب سليم كلتا الآيتين يا شباب في قصة إبراهيم عليه السلام في الشعراء وفي الصافات طيب السليم كزنه وتصرفه وهو النقي من الدغل والعيب كنورنا كدغل كفساد نزع ونكل وحقيقته الذي قد سلم لله وحده لا الله بتشا يهنا فخلص من دغل الشرك وغله كشرك فساد كشرك እንግዲህ መጥፎ የጠራ ودغل الذنوب كوانجلوچم ቆሻሻ والمخالفات فهو المستقيم على صدق حبه وحسن معاملته يا الله سبحانه وتعالى حب እንግዲህ እውነት በመሆኑና አላህን ሙዓመላ ሲያደርግ በመልካም ላይ ቀጥ ያለ እሱ ማለት ነው وهذا هو الذي ضمن له النجاة من عذابه والفوز بكرامته الله سبحانه وتعالى كالله قطعت ነፃ ይወጣል ብሎ ዋስትና የሰጠው وكذلك بالله كرامه ይገጠማል ያገኛል ያለው ይሄንን አይነት ቀልብን ነው ومنه اخذ الاسلام فانه من هذه الماده الاسلام የሚለው የእስልምና የዲናችን ስም ከዚሁ የተወሰደ ነው لانه الاستسلام والانقياد له والتخلص من شوائب الشرك كشرك እንግዲህ ቅልቅል መጥራት ማለት ስለሆነ فسلم لربه وخلص له كالعبد الذي سلم لمولاه ليس له فيه شركاء متشاكسون دللت بارع ولهذا ضرب سبحانه هذين المثلين للمسلم الخالص لربه والمشرك به እንግዲህ ضرب الله مثلا رجلا فيه شركاء متشاكسون ورجلا سلما لرجل هل يستويان مثلا الحمد لله بل أكثرهم لا يعلمون إنك ميت وإنهم ميتون ثم إنكم يوم القيامة عند ربكم تختصمون الله ብቸኛ አርጎ የሚገዛ ከሽርክ ከذنوب ከመዓሲ ጥርት ያለ ያላህ ባሪያና ብዙ አማላክቶች እንዲረሱልኝ ኡታ የሚያሰማ ሁለት እኩል ይሆናሉ አይሆኑም አለ አላህ Subhanahu Wa Ta'ala ስለዚህ ወረዛም ላይ ሰላምን የተያዘው ከዚህ ነው አሉ نهاية الباب قال المصنف رحمه الله تعالى فيه مسائل دي خلاصة الباب فوائدዎች አሉት አንደኛ الأولى تفسير السلام ألف على شباب እንግዲህ السلام من أسماء الله الحسنى ከሆነ السالم من كل نقص وعيب ማለት ነው تحية ላይ ከሆነ السلام قدم እንዳልነው ሁለት معنى አለው ብለናል እንግዲህ اسم السلام ማለት ነው على حذف المضاف يا الله يا سلام የሚለው ስም በረካ በእናንተ ላይ ይስፈን ማለት ነው ሁለተኛው በኩል ደግሞ السلام اسم المصدر ነው معناه السلامة السلام አላለው اسم المصدر ሆኖ
السمالتنا وتحية عليك متى الثانية أنه تحية سلام ملو انقدي لتحية من دميون تررتنال لتحية بهنا قزيه ولتمعنا لو قد من دالنا الثالثة أنها لا تصلح لله السلام لا الله يبالهم بتحية ملكم مالتهم السلام على الله نبياتنا صلى الله عليه وسلم كما كالكلاتشه ونردال لا تقولوا السلام على الله طيب الرابعة العلة في ذلك تحية ومدي لا تقولوا السلام على الله لنا إلا سبب ذكروان سبب من دنا آخر الحديث يتذكره فإن الله هو السلام إلا نشمره ذكر الخامسة وهي الأخيرة تعليمهم التحية التي تصلح لله وهذا لم يذكر لا في المتن ولا في الشرح مدال ذكرتم وفي آخره التشهد الأخير ذكر التشهد الأخير بدأت أكسوا الشارع السنة الله مقبا يا تحية ونبياتنا صلى الله عليه وسلم بدل صحابك يستمارون ستكمتوا تشهد لا الله مقبا وتحية الله السنة بالو السن من دنه في مطلع الدرس يكراه لا يالو يا شباب انجدي أهل الكوفة الأحناف وأئمة أهل الكوفة قاطبة تشهد ابن مسعود النويازت بلنا الشافعي رحمه الله الجميع ساتشو ومن معه دقمو تشهد ابن عباس مرتالو ولكل وجهة إتشالا ليالنا بأصح النت كونه يبن مسعود نو أصح ويالنا لاتفاق الشيخين في تخريجه بس ذلايس لا تسمعمو على كل الأحوال دعاء الاستفتاح ملاي يتبالى بزوال عند حديث يا شباب عند حديث ببزو عينت كتورى كلهم حفظوا يجالسوا تنويع يارق مالته تتمة الدرس ترجموا لمن عند ترجمتم بلنا في مطلع الدرس الله سبحانه وتعالى الصفات العلى علوت يا الله باهرياتك بتام أكملتنا يتمالوا باهرياتك لله ما أثبت على الله سبحانه وتعالى لراسون دا ثبتوا نبياتنا صلى الله عليه وسلم دا ثبتوا تقبلا الناس ثبتالن كذا نزال የሚያጎድፉ ነገሮች حتى في الالفاظ فقط እንኳን ቢሆኑ معناውን እንኳን ባንሻ ማለት የለብንም على سبيل المثال السلام على الله كمالت نبياتنا صلى الله عليه وسلم سلامك الكلاچው نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه